ڈمپر، اور ڈمپر اے روڈ پٹیندا پئے ماشاءاللہ، ݙیکھو کمال جی۔ تے ہݨ ویندا پیا اپݨی شاپ والے پاسے ݙے، تے ہݨ میں وی ڄلدا پیا اپݨی موٹر سائیکل ہے جیڑھا نا، اپݨی شاپ والے پاسے ݙے ویندا پیا۔ اے ڈمپر بھراج ڳئے تے ہݨ ویندا پیا اݙے کر پیسی ول تہاکوں ݙکھینداں کجھ ماحول۔ اے ویور ہݨ جیڑھا نا اساں روڈ تے موجود ہے، روڈ پیا بݨدے تے ہݨ جیڑھی نا اے مشین، ہیوی مشینری جیڑھی کہ روڈ پٹݨی ہے اور اتنے کی رکھیندی ہے۔ ماشاءاللہ مزدور لوگ کم کریندے پئے۔ تے میں آکھیا ونڄوں اساں وی ہک ڈمپر گھنݨا ہئی تے او دوست کوں آکھے سے خالی اے ڈمپر بھرویندے پئے سے تاکہ اپݨی شاپ تے کوئی کچی جگہ ہے، کچی جگہ دی وجہ توں جیڑھا اساں کہ پتھر شتھر پوا ݙیوں روڈ دا۔ تے اساں گھن آݨا ہے کھڑے تے ہݨ مشین چلسے ول تہاکوں ݙکھیسوں۔ ٹریکٹر آندی پئی ویور، سالی ایکوں پورا کریندے پئن۔ اے ݙیکھو، ݙو چھوٹے چھوٹے مزدور، ہک دی دکان اے ہے، ٻئے دی اے دکان ہے۔ اے ݙوہیں کم سکھدن استاد کنے، اور استاد دی رہنمائی اور استاد دے نال ساتھ ݙیندے ہوئے۔ اے جیڑھی بجری، اے میں پوا ݙتے لکی وی، تے باقی اے شاپ دے اتے اے ٻال جیڑھے نا۔ چاہ پلاواں؟ توں پہلے ایکوں سدھا، ایکوں آرام نال مار، تیکوں اڳے لپا مار، تلے درخت ہن چھوٹے چھوٹے، ولا خراب تھی۔ تیکوں کیا ݙیواں؟ چاہ تاں ڈھڳ ڳئے اپݨے کول۔ ہاں ٹھیک ہے، تساں ہک کم کرو، شاباش، پہلے اپݨی دکاناں تاں تساں سدھیاں کرو۔ ہو ڳئے؟ اوݙے ڳالھ او پر موٹر سائیکل دے ٹینک تے جا پر پئی ہے، اتھے ہی سٹ ویندا۔ برابر کر ساری، کتے کر جیڑھی کچی جا نہ پئی ہووے۔ سارا لیول کرو بہترین کر تے۔ اعلیٰ۔ پاکستان دے چھوٹے چھوٹے نکڑے نکڑے مزدور جیڑھے اڄ تئیں کہیں کہیں ݙٹھے مزدوری کرن ہوئے، لیکن اے کیا ہے، ہاں، ہک جیڑھے نا، ہک کم کرن، ہک ایمنا کم کرن، ہک کرن۔ چلو، اے بھی خوبصورت گاڑی ہے، جیڑھی اچھی جو زبردست مزدور افراد واسطے اور اچھے لوگ ہیں جیڑھا مزدور افراد واسطے بیسٹ ہے۔ ݙیکھو کمال دی گاڑی ہے۔ ݙیکھو یار، اے دریا دی بن، جیڑھی کہ پاݨی کوں روکݨ واسطے شہر فرید داخل نہ تھیوے۔ تے ݙیکھو ماشاءاللہ پتھر وغیرہ دا انتظام کیتا ڳئے، کیونکہ وقت ضرورت دے نال نال چیز مہیا ہووے۔ اور اے دریائی علاقہ ہے تے اے جیڑھی نا سامݨے روڈ چلدا پئے، جیڑھا کہ نواں راجن پور ٹو چاچڑاں شریف جیڑھا روڈ بݨیا ڳیا۔ اور او ڄلدے پئے سے، اے ہݨ پتھر رکھے ہن۔ تے ماشاءاللہ ہر کہیں دا سفر اپݨی جگہ تے جاری و ساری ہے۔ ماحول ویو تہاکوں ݙکھلیندے ڄلوں کمال دے۔ رہسو میݙے نال۔ اور یہ کمال دے لوگ پھسے ہن ویور، ڄلدے پیوں دریا دی سیر کراں۔ دریا تے پڄ آئے سے۔ منجھاں ڳویاں، منجھاں سارا کجھ اتھے ہی ہن پیا ماحول ہے۔ اے جیڑھا دریائی علاقہ، اے ݙیکھو دریا، دریا ہی سارا۔ ہݨ تلے لاہندے پئے سے اور ویندے پئے سے کݙے۔ اور جیڑھا دوست نے آکھے، او ویندا پئے ٻیڑی تے، ٻیڑی دی سیر کرݨ واسطے۔ میں آکھیم چلو تیکوں ٻیڑی دی سیر کرویندے سے۔ تلے او کافی جھکی جگہ ہے، ڄلدے سے، رہسو میݙے نال۔ اے ݙیکھو ویور، انجوائے کرو اور جیڑھا سیر و تفریح کرݨ واسطے ٻہوں خوبصورت ٻیڑیاں کوں سجایا ڳیا اور لوگ سیلفیاں وی گھندا پئے، مال مویشی وی ٻیٹھے۔ دریا دی سیر وی ہے تے پل دے تلے وی ماشاءاللہ ݙیکھ لوگ انجوائے کریندے پئن۔ مال شال منجھاں تلے پیندیاں۔ جیڑھے انہاں دے کجھ چراوݨ واسطے ہن، او اپݨی انجوائمنٹ کریندے ٻیٹھن۔ او اے ݙیکھو، اے پل ہے پئی، کتنا سا تلے، تلے پل دے اتے سے سائیڈ تے۔ تیزی ݙیکھو کتنی کمال دی تھئی کھڑی ہے۔ اے ݙیکھو پاݨی اتنی تیز۔ اے جیڑھا نا پل ہے، پل دے جی اے ݙیکھو۔ ٻہوں پاݨی تیز۔ ویور ماشاءاللہ اتھاں اگر کافی ماحول ہے، لوگ انجوائے کریندے پئن تے مزے مزے دیاں سیلفیاں وی گھندے پئن تے اور یوٹیوبر ہن، ٹک ٹاکر اور فیس بک پیج، تمام سوشل میڈیا جتنی وی ہے پیا انجوائے کریندے پن۔ ہر کہیں جا کوں ݙیکھ کے خوش تھیا اور سیلفیاں وی بݨیندے پن۔ اور میں ایں ٹائم دریا کنارے موجود ہاں۔ کشتیاں نے ماشاءاللہ، او وی ماحول ہے۔ اے ݙیکھو کشتیاں اپݨی روانی اور لوکاں کوں سیر و تفریح کرویندے ہوئے۔ ودین تے میں پل دے ݙوجھے ایندے توں سائیڈ تے موجود ہاں، جیڑھا کہ اے پل جیڑھا بݨیا ڳیا۔ اور ماشاءاللہ ہݨ جیڑھے زائرین جتنے وی آوݨ والے ہن، انہیں کوں ٻہوں ساری سہولیات مل ڳئی، ڈھیر ساری سہولیات مل ڳئی ہے۔ ݙیکھو تاکہ کشتیاں اے وی کھڑیاں ہن، لیکن جیڑھے کشتیاں والے ہن، انہاں نے کشتیاں بݨایاں، لیکن اوندے علاوہ اے ہے کہ انہیں دی جتنا رقبہ ایندے وچ پھسیا ہویا ہئی پاݨی دے وچ، اور دریا کھنڈیا پیا، اور کافی انہاں کوں سامݨا ہئی، لیکن ہݨ خوشی دا ماحول بݨ ڳئے انہاں دا کہ ہݨ جیڑھے او زمیناں اپݨی آباد کر تے اچھی فصل چیندے پئے۔ لیکن ویورز، اے ویو ݙیکھسو کمال دا، اتھوں پل شروع تھیندا پئے، او پل اتھاں کر مکدا پئے۔ جیڑھا ساݙے نال ساتھی ہے اور او انجوائے کریندا ٻیٹھے دریا دی۔ اتے اے ݙیکھو، ہاں؟ دھمدے؟ دھمدے؟ ہاں؟ بس ایویں نکڑا جیہا پاݨی ہوسے، چھوٹا جیہا ہوسے۔ دھاویں دھاویں گھن۔ آ ونڄ پیا، ونڄ پیا تلے، آرام نال ونڄیں۔ ذری سل پیو تاں لبھݨا کائنی تیکوں، لبھݨا ولا اتھائیں پوسے ساکوں۔ ایندا روکݨ وی ٻہوں ساکوں ایہو کراوݨ پوسے۔ کیوں ساݙے واسطے مسائل بݨے نے؟ تیݙا پیو ماء آکھسن گھنن ساݙے کوں دریا اچ لوڑھ تے ول ہے۔ مزہ ہے، ٹھڈا پاݨی ہے، بہترین ہے۔ زبردست جی، اے ݙیکھو کشتیاں وی کھڑے ہن اور انجوائے کرن، مال شال ٻیٹھے۔ پر اے دی جیڑھی نا، اے وے پل جیڑھی کہ انہاں تعمیر کیتی ہے تے اے ݙیکھو مٹیریل تے اے ݙیکھو کیویں بلاک لڳے پن، کیویں دی سیٹنگ کیتی ڳئی۔ اور ݙیکھو کمال دی سیر و تفریح تہاکوں کرواواں۔ کشتیاں۔ ہاں بھائی، ٻیڑی والا۔ سیر کرے نی؟ سیر کرے نی؟ ہاں؟ ٻیڑی تے چڑھدی؟ ہاں، تھوڑا کرایہ ہک بندے دا۔ بس انجوائے کرݨ ٻیٹھن تے دوست اتھے ٻیٹھن تے بس میں ہݨ جیڑھا نا اتے اے بڑی چڑھݨ واسطے ٻہوں دقت تھیسے، کیوں جو پتھر ہے، پتھر تے سلپݨ دا ݙر تھیوے۔ اور اے وی سڄݨ ٻیٹھن۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے ݙیکھو چڑھݨ واسطے ٻہوں۔ آہا، جوڑیاں لڳدیاں سوہݨیاں ٻیٹھو۔ کیا سݨے وے؟ جوڑیاں لڳدیاں سوہݨیاں ٻیٹھو۔ تہاکوں اتلے مناظر، تلویں مناظر تہاکوں ݙکھائے سے، ٻہوں خوبصورت لڳے ہوسن تے اتلے مناظر، خوبصورت رونقاں بہرحال ہن۔ مچھلیاں، جوس وغیرہ سب کجھ ملدا پئے اور کمال دیاں چیزاں ملدیاں پئن۔ اے ݙیکھو۔ سفر عبور کرے ہݨ اساں چوکی چاچڑاں۔